سس ته منهنجي ساڙيلي آ سومن سان ٿي ساڙي سس ته منهنجي ساڙيلي آ سومن سان ٿي ساڙي کاوان کچڙي پاپڙ تڏهن مهڻن سان ٿي ماري هن گهر ۾ مان توبه توبه هن گهر ۾ مان توبه توبه گهڙي نه سگهندس گهاري سس ته منهنجي آها ها سس ته منهنجي سس ته مٽيو آ توهان کي جهڙي مهل ڏس سس هيئن سس هونء، پيء ڏاڏو ته توهان جو پنهنجي موت مري ويو آ، مان ته توهان جي ڪاوڙ ڇا ڪانه ٿي لهي. موٽرو وڃي پنهنجن کي گانو چوان ٿي به توهان کي تڪليف اهي، مانجي مئلن جا نالا ٿي وٺين پئي. نه پرائي پٽ جو نالو وٺ نه پنهنجو کٿو ئي پڻائي، اڃا ڳائي سس تي ڪلام. مان ته پنهنجي منهن ويٺي ڪلام پئي چوان، مان کي ڪهڙي خبر ته توهان بشرليون ويٺيون آهيو، هون به جنهن سان توهان جي نه لڳي. ها توسان ٿورئي ٿي لڳي مانجي، ڪو شڪي ٿيندو آ. حقيقت آهي ان ۾ شڪي ٿيڻ جي ڪهڙي ڳالهه آ. جهڙي مهل اٿندي آهيان ته اهي وات مان انگارا ڪڍندي آهيان، ڪهڙي ڏينهن تون مان کي جيء بسم الله ڪري ڳالهايو آ. تنهنجو ڏوهه ناهي، سس نونهن جو رشتو ئي اهڙو آ، جي سس ساهه به ڏيندي نه ته نونهن چوندي ڪو متبل تس تڏهن ٿي ڏي. توهان پاڻ نيت جون پليتيون آهيو، ڪن سس نونهن جو رشتو اهڙو آ. اسان سسريون ڏٺيون ئي ناهن نه ڄڻو. تو سسريون ڏٺيون آهن نه ته مان به 50 نونهر ڏٺيون آهن، تو وانگي ڇڙواڳ ۽ وات جون ڪنيون ناهن هونديون. ٿورو پاڻ ڏي به ڏسو، رڳي ٻئي کي ڪنو ڪيون ويٺيون آهيو. هن گهر ۾ مانجو نه ٿنڀو نه ٿوڻي، پوء به ته توهان سان هلان ٿي نه. ماني ٻوڙ کان وٺي صفائي تائين، ٻوهاري تائين، چپي چپي جو ڪم ڪيان ٿي. پوء به ته توهان سان ڪڏهن اف نه ڪئي آ مان. ڪڏهن چيو ته نه ته توهان هيئن ڪيو مان هيئن ٿي ڪيان. مان جواڻ جماڻ آهيان نه. هوء شوري جيڪا آهي توهان جي پوپري، جواڻ جماڻ نئين رت آ. سڄو ڏينهن ڪمري ۾ ستي پئي آ. انهي جو ڪم آ ڪنه مانجو ڪم آ، مان رٽائر ماڻهو، ڪراڙي زائفان. چئبو ته تون پاڻ کي هاڻي رٽائر سمجهين ٿي نه؟ نه توهان کان مان اڃا 18 سالن جي آهيان. ڪڏهن چئين ٿي مان کي ڪراڙو نه ڪيو، ڪڏهن چئين ٿي مان رٽائر آهيان، اسان ڇا سمجهون؟ توهان کي جيڪو وڻي اهو سمجهو. اٿي مان کي پاڻي پيار. پيء نه پاڻ، الله هٿ نه ڏنا اٿي ڇا؟ اهو وات هڻي ٿي وات ڀڃندوسانء. جيڏي چوتين مان وٺين نه، انهي جو وات ڀڃجانء. گهڻي ڳاڙي نه هڻ مان سان، اٿي عزت سان پاڻي پيار. مان نه پياريندم. تون نه پياريندينء؟ تون ايتري معتبر ٿي وئين آن؟ اها دماغ مان مڳي ڪڍي ڇڏ ته تون ڪو روشو جي لاء اهميت ٿي رکين پئي. تون پاڻي نه پياريندين ته مان مري ويندم. او ابا، ڌڪ نه هڻجانء، اڳي گرمي آ. ڏاڏيء جو ڇڏ مان کي ته مان هن کي سبق سيکاريان. ڏاهو ٿي ابا، زهر جو ڍڪ پي وڃ. ٽر شيطان ٽر، ٽر شيطان ٽر. هاڻي ڏي منهن، الائي لٺ کڻي ايندو، الائي کٽ جو منو کڻي ايندو. ماري ڀلي مون کي، هن روز روز جي سورن کان اهو هڪڙو سور ڀلو آ. چڙهيليون آهيو امان تهان، ڀريي تريي گهر ۾ ٻڙ ڌڪ وجهڻ تهان کان سکجي. ها غلطي ته مانجي ئي هوندي، اهو ته مسيت جو ڪک آ. مرد ماڻهو آ، ٻاهرون ٿڪو ٽٽو آيو آ، پاڻي ڍڪ گهريو اٿئين ته ماڻهو ان کي پاڻي ڍڪ به نه ڏي. ٿڪو ٽٽو جو ڪوڏر هڻندو آ مون کان. هڻندو، ڪوڏر به هڻندو توکان. تون هن جي ڳچي ۾ آ نه، تنهنجي پورت ڪندو. تون به ڏاڏي آهيس، تون ڇو نٿي پياريس پاڻي؟ مان هن کي پالي وڏو ڪيو آ، مان هن جي ٽوئي ڌوتي آ. مان تي ڪو عيب ناهي هن کي پاڻي پيارڻ ۾، نه ئي ڪو مان لهي ويندس. پر تون زال آهيس، حق آهيس، توتي حق اٿس. ابا ڌڪ نه هڻجانئس، ڇوڪري کي ڪجهه ٿي نه پوي. ڏاڏي، تون مان کي ڀلا ڪو ڪورو ڄٽ سمجهيو آ ڇا؟ مان سمجهان ٿو ته جيڪڏهن مرد کي ڪاوڙ اچي سگهي ٿي ته عورت کي به اچي سگهي ٿي. ڪڏهن ڪاوڙ مرد پيئندو، ڪڏهن عورت پيئندي. تڏهن ئي زندگي جو گاڏو هلي سگهي ٿو. ۽ عورت تي هٿ کڻڻ وارو مرد، مرد نه ڄٽ هوندو آهي، ڄٽ. انگريزي ۾ انهي کي ڊوميسٽڪ وائلنس چوندا آهن، يعني ڪه گهريلو تشدد ۽ مان ان جي سخت خلاف آهيان. جهڙي مهل ڏس ته تون گهر کان ٻاهر آن، توکي ڀلا گهر ۾ ويهڻ نٿو اچي ڇا؟ سڄو ڏينهن الله جو گهر آهيان، اهي صفايون، اهي مانيون، اهي فلاڻو، اهو ڍمڪاڻو، اهو لٽا ڌوئڻ. جهڙي مهل مان نڪران ٿي مٿو تون ڪڙڪي ٿو پئين ۽ سمجهه ته سڄو ڏينهن ٻاهر آ. مان ته جهڙي مهل اچان ته تون گهر ۾ ناهين. در در ۾ آ اڪيلي ٿي ٿيان مان ڊڄان ٿي. پوء مڙئي روح کي مٽائڻ کان وڃان ٿي ٻاهر. تون ته گهر ۾ ڪونهين ڪو سڄو ڏينهن. پوء ڀتين سان ڳالهايان ڇا؟ ڊڄين ٿي ڪو بر ۾ ويٺا آهيون ڇا؟ جا تون صغير ٻار آن ته توکي جوڳي کڻي ويندو. او خاندان مان کي لڳي ٿو گهر ڳورو آ. معنيٰ جن آهن. فقير چئو، رات وٺن ئي نه ڳچي مون. پهرين ڳالهه ته جن ڪونهن، پر جي آهن به ته توکي ڪجهه ڪونه ڪندا. ها مان کي ماء ڪري ڇڏيندا. پنهنجي برادري واري جو خيال ڪندا آهن. هو جن آهن ته تون به مم کان گهٽ ناهين. مان تي ته تون ٽوڪ ڪئي، پر سڄي دنيا ڪوڙ ٿي هڻي پئي. ويس دنبي ڏي، انهي مان سان ڳالهه ڪئي. ڀئي مان ستي پئي هجان ورانڊي ۾ ته مانجي سيراندي ڏو معنيٰ ننڍي قد جا ڪاري رنگ جا ڇوڪرا آيا ته مان پڇا ڪئي ڪير آهيو؟ مان کي چوڻ لڳا ته اسان مدرسي جا طالب آهيون ماني وٺڻ آيا آهيون. چي مان جو ائين غور ڪري ڏسان ته نرڙ ۾ ٿن جيڪي ته ڀروان. پوء هي سمجهي وئي ته هي طالبن جي لوئي ۾ آيا آهن، آهن فقير، هيتري هيتري قد جا هجن، سڀ ڪارا ڪارا ڪٽ شيدا. اڃا گهڻو خراب ڪندي توکي اها دنبي، انهي جي چوڻ تي لڳينء نه، پوء تون به گهر ڪيو. اکين ڏٺي ته به توکي بانور ناهي ته مان ڇا ڪيان. تون ڏٺو اکين سان. مان کي الله نه ڏيکاريندو، رب رسول نه ڏيکاريندو، جيڪي ڏسن ٿيون اهي ٿيون چون ڳالهه ٿيون ڪن. رنا ڪوڙ به هڻنديون آهن. ها رنا ڪوڙيون آهن باقي توهان مرد سچا هو. هو مائي قسم پئي کڻي. رنا نيراڻي قسم کڻنديون آهن. قسم کڻي ڪوڙو پوء وري ڇا ڪنديون ڏهين رپين جا کٽ مٺڙا ورهائي ڇڏينديون. الله سائين تون مصيبت ٽارجانء معاف ڪجانء. توبه توکي ته ماين جي هر شيء جي خبر آهي ڄڻو اسان ڪوڙ ٿيون هڻون جو اسان کي خبر ٿوري ٿي سجهي. اکيون لاڏل جون ٻرن مشالا هو اکيون لاڏل جون ٻرن مشالا ڪجل جوڙ بنايو او گهوٽ منهنجو ڪنواري وٺي گهر آيو هي گهوٽ منهنجو ڪنواري وٺي گهر آيو. اڙي مٿي مٿي ڏس ڪري اڙي ڪنهن جي شادي جا سهرا ٿي چوي ڪري مڙسائي جي شادي جا سهرا ٿي چوي يا ڪوئل کارا جي جا ڪري تنهنجي شادي جا سهرا ٿي چوان. ها سائين مانجي شادي ته تون وڏا سهرا چيا ڪري اهو مرن وارو سونڊ ٻوٿ ۾ وجهي ويٺي ائين ڪري کٽ جو وچ وٺي ويٺي ائين ڪري جو شابس آ موران کي ڪري ۽ سڪي کي ڪري جي ساٿ ڏنو ڪري يا ڍيٻڪ ڍيٻڪ ڪئي ڪري تون ته ٺلهي تاڙي به ڪونه آئين ڪري مروان ڪري. مان کي ڌيء هروڀرو جا ڊراما ڪرڻ ڪونه ٿا اچن مڙس جيئرو آ ٻيو مڙس ٿي پرڻجي مائي بيغيرت ته اسان ٿياسي نه جو تنهنجي شادي ۾ نه رڳي شرڪت ڪئي سي اچي سهرا جهمريون هر شيء ڪيون سي. هونء ڪهڙي تون غيرت وارو ڪم ڪيو آ جو ان ڏينهن تون بيغيرت پئي ٿئين ڪري هان. جڏهن به شهر وڃي ته ڪلو ميڪ اپ جو، پاء سرخي جو، افشان لالڙي، سرخيون الائي ڇا ڇا هڻي ٿي وڃي ڪري، ٻيو ته ٻيو بج به لائي ٿي وڃي هٿن جا ڪري، ٻانهن جا، پيرن جا ڪري، اسان ڇا سمجهون ڪري. توکي جيڪو سمجهڻو آ اهو سمجهه، اسان جي رب پڙدو پناهه رکي آ، اسان کي تو جهڙيون واچان ڇا ڪنديون. پاڻ جو نيت جون بد آيو ته بس ڇا، تان کان دنيا ئي اهڙي آ.